تساں عینک پا تے کم کریندے وے تے میں ایویں کراں۔ عینک۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینا، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے کرم نال تے فضل نال میں الحمدللہ ٹھیک ٹھاک ہاں۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ تے سویر the time ہے، 6 وڄ کے 45 منٹ تھیندے پئن۔ تے بارش وغیرہ جیویں رات آئی، اڄ ول موسم خوشگوار ہے پیا پہلے آکوں۔ تے رات بارش آئی ہے بڑے زور دی۔ تے میں اٹھیا، ناشتہ وغیرہ کر گھدے تے ڈھانڈاں کوں گھاہ وغیرہ سٹ ݙتے تے میں ہݨ ذرا ورزش کرݨ آیا ودا۔ میں کہ کیوں نہ موسم انجوائے کر گھنوں۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کرن تے ول ویڈیو سٹارٹ کرن۔ تے اڄ دی ویڈیو جیڑھی نا، او مزیدار تے زبردست تھیوݨ والی ہے۔ کیوں، میں چا تے جلاں؟ ولا تے میں چا۔ کتھ ڳالھوں؟ کتھ ڳالھوں میں چا تے جلاں بھائی؟ تیرے کول نہیں رکھیندے؟ تیرے کول نہیں رکھیندے؟ کیوں؟ کیہدے کول نہیں رکھیندے؟ کیہدے کول نہیں رکھیندے؟ تیرے کول چوکھے پیسے، ماما پیسے تے ݙے یار۔ ہیں؟ پیسے تے ݙے۔ توں تے ݙے، پیسے تے ݙے۔ توں ݙے، میکوں ݙے، میں تیرے کول منگدا ہاں۔ نہیں ݙیندا؟ ہیں؟ اکھاں مستانیاں توں ݙک ڈھولا، دنیا کریندی ساری شک ڈھولا، دنیا کریندی ساری شک ڈھولا۔ اچھا، پتہ کیا ہے؟ تے واڑ جیڑھے تے نا، واڑاں the condition بالکل خراب تھئی پئی ہے۔ تے واڑاں اچ سپرے وغیرہ کیتے، لیکن واڑ راض نہیں ہے۔ تے ہݨ جیڑھی انہاں the condition ہے، تساں ݙیہدے پئے وے کہ خراب تھئی پئی ہے ٻہوں۔ اللہ چنڳائی کریسی۔ ڄلدے پئے ہیں، گھاہ وغیرہ چینے، تے اوندے بعد جیڑھا ول ٻیا سسٹم ہوسی نا، ول او کر گھنسوں۔ ہاں۔ اس کن واڑ ٹھیک ہن تے اڳاں جیڑھے نا، اڳاں ول خراب تھئے پئن اڳلے پاسے۔ کنجاں ٹھیک ہن، کنجاں خراب تھئے پئن۔ ہیں طریقے نال بس گزارا جیڑھے نا او چلدا پئے۔ پچھوں وی ایہو حال ہے۔ اکثر جیڑھے نا او خراب تھئے پئن۔ تے گھاہ وغیرہ اے پیسیا، ڄلدے ہیں کجھ چینے۔ تیری راہوں۔ اساں آئے ودے ہاسے جلال آباد تے اڄ جلال آباد ڳئے آں، بندے سارے اکٹھے تھئے کھڑے تے اساں اڳے پتہ نہیں کیا مسئلہ ہے تے اڳاں اساں ڳئے آں تے پتہ کیتے نا، او چور پکڑے نے، چور نے چٹے نے کوں لیلا چا تے ویندے پئے تے موٹر سائیکل تے ݙو چور تے چٹے نے کوں لیلا چا تے نا ویندے پئے تے انہاں کوں عوام وغیرہ پکڑ تے نا ٻہوں کٹے نے، کٹ تے ہݨ ول پولیس دے حوالے کر ݙتے نے۔ تے او بس انہاں دا تھی ڳیا موٹر سائیکل پنچر تے چوراں دا، انہاں دی قسمت ہری کھڑی ہوسی تے ہیں وجہ نال انہاں کوں پکڑ گھدے نے۔ پچھوں ساری عوام پچھوں لڳ پئی ہے، ݙو بندے آن تے ہن موٹر سائیکل تے لیلا چا تے بھنے۔ ݙیندے ویندن تے ݙوہاں کوں پکڑ گھدا نے۔ ماما کرکٹ پڑھائی ہے انہاں دی، یار کرکٹ پڑھائی نے، کٹ کٹ کے بے ہوش کر سٹے نے ݙوہاں کوں۔ تے ہݨ انہاں ݙوہاں کوں نا پولیس دے حوالے کر ݙتے، پولیس وغیرہ نا آندے انہاں کوں چا کے۔ کیا کرݨا ودے اوئے؟ کیا ہے مامے؟ اڄ ول شوق تھیا کھڑا جھمر مارݨ دا۔ اوئے، چل اٹھی، چل، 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 شاباش، اٹھی، رووݨا نہیں۔ اوئے، آرام کر، کیا مامے؟ ہاں؟ دھرتی ساڑا کیا ہے؟ کیا تے ہمادا؟ مریندے؟ ہیں؟ تو توں ہولا ہے؟ ݙاتری وغیرہ چا تے آئے ٻیٹھے ہیں واڑاں اچ، تے واڑاں اچ وساہ وغیرہ پٹݨا ہے، تے او وساہ وغیرہ پٹیندے پئے ہیں۔ اڄ اے نواں کم شروع تھی ڳئے، تے ہݨ روز، ہر روز ہوسی پیا۔ واہ سئیں واہ، ایݙو والا واہ، اینک تاں چیک کرو آ، سوہݨا لڳدا کھڑے۔ کمال ہے یار، جچدی ہے کوئی نا۔ ہیرو ہے میں؟ ہیں، ہیرو ہے؟ ہاں مامیا، ہیرو ہے میں؟ اچھا۔ پہنے؟ پاور۔ اچھا، ہیں؟ کمال ہے تیری۔ کدھر آ ڳئے احمد؟ ہاں، وساہ پہن تھیا۔ ہاں، کرو، کرو، کرو۔ توں ویلا دے گھر ڳئے ہو۔ تہاکوں عینکاں لڳ ڳئے نا، تہاکوں عینکاں لڳ ڳئے نا، میرا اساں ول پکی رہ ٻہوں پنوں۔ ایویں ڳالھ ہے نا؟ کیوں؟ تہاکوں عینکاں لڳ ڳئے نا، کھانا میں چیک کراں۔ میں عینک پا تے کم کرے۔ تساں عینک پا تے کم کرے نا، میں ایویں کراں۔ عینک۔ وساہ وغیرہ پٹ کے تے ہݨ ویندے پئے ہیں گھر۔ گھر ڄلدے ریسٹ وغیرہ کرینے۔ تے ہیں ویڈیو دا کرینے ہی نہیں اینڈ۔ امید ہے کہ ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ ہݨ ݙیو اجازت، ول ملدے ہیں اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ۔